أعوذ بالله السميع العليم من الشيطان بسم الله الرحمن الرحيم ما شاء الله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بسم الله پڑھ کے ذاکر ذاکر کرتا ابتدى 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 بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی نے ذکر حسین عشق دی نماز ہے آزاداری مظلوم کربلا عشق دی نماز ہے مدا خانی مظلوم کربلا عشق دی نماز ہے نوحہ خانی مظلوم کربلا عشق دی نماز ہے بانی مجلس دی نیتی ہے نماز تیری میری نیتی ہے نماز میرا مرشد حسین قبول کرے بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ او بھی بسم اللہ والے گھرانے کو زندہ نشاں ملا
الشام نا هوبي الشام نا رليها عباس دي مرشد زادي چتڑیا غور کر نہ کر تیری مرضی میں پیادا چتڑیا کربلا دا میدان لکھا مارن والے آئے کلا مری جان والے جڑے مارن والے آئے نہ فوجی آئے جڑا مری جان والے اودی فوج کس گئی آئی جڑے مارن شربت پی پی کے آیا ہے جڑا مری جانا لائی او ترائے نیند تسائی جڑے مارن والے آئے انہوں نے کہیں دا ڈر کوئی نہ جڑا مری جانا لائی او نوں بھیڑی دیا چادراں دا ڈر آئی جڑے مارن والے آئے نو سپاہی آئے جڑا مری جانا لائی او دین اسلام آئی الحمد للہ ہر بندہ حسین بادشاہ عشق دی نماز نیتی بیٹھا سنیے تے بھاویں شیعہ میں ایک لفظ آکھنا چاہنا میں یادا نمازی مرین دے رہے نماز کچھ دی رہی ہے رتو کالے آلے او نمازی مرین دے رہے نماز کچھ دی رہی ہے کاری مرین دے رہے قرآن کچھ داری آئے دیندار مرین دے رہے دین کچھ داری آئے کچھ سان آلے دی تسی بھین سار تے قرآن رکھے آدھی آئی نا مارو کاریاں نا مارو حافظاں نا مارو حاجیاں نا مارو الہاجاں نا مارو نمازیاں نا مارو صحابیاں نا مارو لازے دے بعد آپ پہ مارو ایسی آدھی آئی دیرے ویلے دی اکبر دے جگر چمر چی کٹیے سو ویلے دا جینا کوئی نہیں میں سب کی ہو جانا میں قربان ہو جانا حکم دی تعمیل ہو گئی ہے وعدہ وفا ہو گیا حضور دیا زیارتہ نصیب ہو گیا میری عقیدت میں مسائب اکھ بند کر کے پڑھن دا دیا تم ہی کوشش کی تھی کر اکھ بند کر کے خیالی طور تے اس مسائب دے نال سفر کی تک سجادہ دے کیا آئی وے لوگ کیا ایمیں لوگ کری دین وہ مہمان کو گھر بلوا کے تے میری بیوا بھیڑ دا ڈاج لٹایا ہی میری مادی نسل نسل مکا کے میں سمجھا نہیں سکیا صحیح معنی دس نہیں سکیا کہیں آکھے کڑھنا کہے کہنو آکھے جے کرنیتی بیٹھے کدا نہ ہو سی کہنا دے بوں بڑے بغیرت دا دربار غیرت دے مریض دی آخری پیشی بوں بڑے درندے دا دربار سجدہ کرن آلیاں دی زینت دی آخری پیشی بے حیاء دا دربار کنڈے کڈھن والی معصومہ دے بیمار پھرا دی آخری پیشی شام دے ظالم دا دربار کنڈیاں تے ٹرن والے سجاد دی آخری پیشی واہ واہ